پتہ ہے کہ؟ غفار دا ہک ہے پھپھیر۔ ہاں؟ غفار دا ہک ہے پھپھیر۔ اچھا۔ اوندی ہئی ہک ٻلاݨی۔ اچھا۔ ہئی بھٹیاݨی۔ تے او نا پتہ کے کرے؟ جیلے اس کول ونڄے نا، بھئی ونڄے تاں او بڑی خوش ہو کے۔ تے جیڑھلے ہٹے نا، نہ تاں او اڳلا موڈ ہووے، نہ ڳل ہووے، نہ بات، او جیویں بندہ ہک بندے توں تنگ ہو پوندا ہے تے بندہ السی ویندا ہے۔ او شودا اونوں پیسے آپوں ݙیوے، بھئی توں پیسیاں توں انج ہو ویندی ہووے، پیار اس نال کرے، ٻہوں کجھ اس کیتا۔ او ساݨی سدھی نہ ہوئی ہلی آ۔ ہک ݙینہہ غفار میکوں آکھیا، یار، چکر کے ہے؟ بھئی کہیں شے دی اے کمی نہیں ݙیندا، اے اٹھیندی تھالے 5، 5، 6، 6 ہزار روپیہ ݙیندا، پر اے خوش ہو کے نہیں ہٹدی۔ میں آکھیا، اس کوں سمدا تھوڑا ہوسی، میں آکھیا۔ ہاں۔ ڄݨے چار پنج ویری تاں کر لیندا ڄݨے۔ جی، چھیڑے دا پتر ہے، چار پنج ویری کر لیندا۔ چار پنج ویری پوری رات ہے بندہ نہیں کر سڳدا تے۔ اے نہیں ہو سڳدا۔ چار پنج ویری پوری رات ہے نہیں ہو سڳدا تے۔ توں ٻال ہوئیں، تینوں میں آہدی ہونی، حالی کوئی استاد نہ، توں ٻال ہوئیں۔ اچھا، میں آکھیا، رات کتنی ویری ہو سڳدا؟ میں آکھیا، سݨیا ای؟ اچھا۔ میں آکھیا، مینوں وکھا۔ توں اودا الٹراساؤنڈ لاوݨا۔ میں آکھیا، توں رن مینوں چا وکھا، میں آکھیا، ایندی مرض میں کڈھ تے تینوں ݙیساں تے جیڑھا کم میں ݙیساں کرے، کرے او اس نال اثر، میں آکھیا۔ تے رن نوں جیڑھے پیسے کھوائی ودا جے او نہ ݙیوے تاں میں آکھیا، میں لعنت چا گھتے۔ اچھا۔ باہر ویلا کہ ٹھیک۔ او اتھے نال انہاں دا ہئی ٹھیکہ پر دربار توں 10 میل پر ہے، پیر عبدالرحمان چھڑینے۔ اتھے ہووے ٹھیکہ، غفار مینوں فون کیتا، ڄݨے دربار تے آ ونڄے، میں امساں، اظہر تے اڄ اس ونڄݨا اتھاں کھوہ تے۔ تے توں وی آ ونڄے۔ میں آکھیا ٹھیک ہے، 11 the time I, میں اتھوں چھٹ پئی ہم۔ پر غفار آ ڳئے، تے انہاں نوں بڑا لم کھا لو ادھر پچھے۔ اچھا۔ ہیلو۔ ہاں۔ ڳالھ میں تیرے نال کریندا ٻیٹھاں۔ اچھا، او تاں نا پتہ کہ غفار تے میں اپڑ ڳئے ہوسے، او اڳے ٻیٹھے ہن، میں آکھیا بھی اینوں آکھیں اظہر ہک پھیرا کر تے ونڄ ݙکھائیسی۔ اچھا۔ تے میں کہا ہک ہوئے ہوئے ہوئے۔ اچھا۔ ہاں، اچھا، تے غفار تے میں تے بھائی تے بور اچ وڑ ڳئے، نہاوݨ لڳ ڳئے ہوسے۔ اچھا۔ او وڑ ڳئے، کوئی گھنٹہ ݙیڈھ ہالی ٻاہر لڳا نا، تے او ٻاہر نکلے۔ اچھا۔ تے سوہاݨی دے تاں ایویں اونہہ بھیڑا جیہا، تے جیویں او بندہ شل نہیں ہوندا، تے ایویں او ہک بندے تنگ ہو ہوندا ہے۔ میں ݙٹھا، میں آکھیا غفار نوں، میں کہا ہک ڳالھ تینوں ݙساں۔ میں کہا اس کول ہوندا کجھ نہیں ہے، سواݨی اس کول رڄدی نہیں ہے۔ میں کہا، اچھا۔ ڄݨے تینوں کیویں پتہ ہے؟ میں آکھیا، میں کہا میں ہک تینوں ڳالھ چا کرینی آں، اظہر اے اس نال کرے چا، میں کہا۔ کہ جتنے پیسے زندگی اچ کھادے ہن، اے اتنے واپس ہی کریسی تے اے الٹا اوندے، میں کہا، پیر ہی نہ پیندی ودی ہوسی۔ ڄݨے اچھا۔ میں غفار مینوں آکھیا، ڄݨے ݙس کے آکھا، کیویں کرے؟ میں آکھیا، ایں کرے، ایندے لاہے سارے کپڑے، میں کہا۔ کپڑے لاہ تے ایندے پورے پنڈے تے ہتھ پھیری رکھے، میں کہا، اینوں ہور چمݨا شمݨا اس نہیں، میں آکھیا۔ لے، میں کہا، ایندے پنڈے تے ہو ونڄن نا لوہاں کھڑیاں، میں کہا۔ بے غیرت کول ہور تاں کوئی نہیں۔ کوئی نہیں یار، ہک تاں ڄݨے مڑ دیکھو۔ اچھا۔ تے میں کہا ایں کرے۔ ہاں۔ ہک لت دی کرے۔ اتاں کرے؟ تلے۔ اچھا۔ ہک کرے اتاں۔ اچھا۔ تے تیری ہووے تلے۔ ہاں۔ اس تے رہوے بھائے، میں کہا۔ اچھا۔ اینوں ہکو پھیرا کر تے، میں کہا، چھوڑ دے، ݙوئے دے تے نیڑے نہ ونڄے۔ غفار مینوں آکھیا، اچھا، تیرا تاں بندوبست کر لیناں، تیرے کول پچھ لیناں، پہلے میں اظہر نوں سمجھا لواں۔ اچھا۔ او تاں علی اللہ دے منݨ والا، کوئی ادھا ہک گھنٹہ نکتے لڳا ہے، غفار میں ٻاہر ٻیٹھے رہے سے توں تلے۔ ٻاہر آ ڳئے، رن تے خوش تے او کپڑیاں توں ہی ٻاہر ہتھ چوس دے ہتھ گھتے ہوئے۔ اچھا۔ معلوم ہووے بھئی اے تاں ساری سر، میں کہا، بھئی اینوں اڄ 500 صرف ݙیوے، ڈھیر نہ ݙیوے۔ اچھا۔ اظہر کڈھیا جیڑھے لے 500 روپیہ ہی میرے کول اڄ ہے نہیں ہے۔ یعنی یار تیرے کول کوئی نہیں، پہلا 1000 روپیہ ہی میرے کول، توں لے لا۔ اچھا۔ علی، اللہ دے منݨ والا، اڄ ݙینہہ تائیں او سواݨی اس بندے دے پیر نہ پیندی ودی، پلیوں پیسے اونوں ݙیندی ہے۔ اچھا۔ ہݨ کیا آہدا ہے، اڄ میں نہیں آندا، میری طبیعت خراب۔ تے یار، او غفار چار پنج سٹیاں، اس آکھیا، ݙس تینوں اے کم کئیں ݙسیا؟ اچھا۔ میں آکھیا، مینوں پتہ نہیں، لٹریشن میری چنڳی ہوئی آئی ادا۔ اچھا۔ چنڳے سنبھال کے لتر مینوں چھٹے ہن، تھائیں طور دے تلے۔ اچھا۔ میں آکھیا، مرے، میں کہیں بندے دے منہ سݨیا ہے بھئی جیڑھی سواݨی دی عادت نہ بھڄدی پئی ہووے نا، اس نال مکھاں مرو دی انج کرے نا، تاں او